اسلام دے کݙہیں آپس دے اندر بھاویں جیݙی وݙی دشمنی ہوسی، لیکن او مسلمانیں دے خیر خواہ نہیں تھی سڳدے۔ قرآن دے اندر آئے، ولن ترضى عنك اليهود ولا النصارى، یہودی تے عیسائی، مسلمانو، تہاݙے دوست نہیں تھی سڳدے، تہاݙے یار نہیں تھی سڳدے، حتى تتبع ملتهم، حتیٰ کہ تساں یہودی تھی ونڄو یا عیسائی نصرانی بݨ ونڄو، تاں تہاݙے دوست تھی سڳدن۔ ایں واسطے اللہ رب العزت نے فرمائے، يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى، انہیں یہودیاں کوں، نصاریٰ کوں اپݨا دوست نہ سمجھائے، نہ بݨائے۔ تہاکوں اے رل مل کے دھوکہ ݙے کے تہاکوں ختم کرݨ دی کوشش کریسن۔ ومن يتولهم منكم فإنه منهم، جیڑھا بندہ وی انہیں دے نال دوستی لیسی، یاری لیسی، او انہیں دے وچوں ہوسی۔ إن الله لا يهدي القوم الظالمين، بے شک جیڑھا بندہ وی مسلمان تھی کے انہیں دے نال یاری رکھسی، ایویں او ظالم، اے وی اوویں ظالم ہے۔ ݙینہہ قیامت دے جیویں ظالمیں دے نال حساب کتاب تھیسی، ایں مسلمان دے نال وی اوہو حساب کتاب۔ ایں واسطے مسلمانیں دا اے پاکستان ملک جیڑھا ہے، اڄ تک اسرائیل کوں تسلیم جو نہیں کریندا، اوندی وجہ کیا ہے؟ اصل دے اندر ملک فلسطین ہے، اسرائیل ملک نہیں۔ اے سرسری میں تہاکوں، ہݨ تساں آپ سوچو، ہݨ کتنا عرصہ تھیندا پئے؟ 1948 کولوں آباد تھئن یہودی۔